شاہیم ہمک باج گزارا کتا دستا۔ دنیا من گندیں میں وڑا تور کنانے۔ 21 پروری ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ مبارک قاضی ءِ یات ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک مراگشے ماں پسنی اسکول گراؤنڈ ءَ برجم دارگ بوتہ۔ مراگش ءِ بندات چہ بلوچی راجی سوت ءَ کنگ بوتہ۔ مراگش ءِ اولی بہر ءَ الف میم داد، سفیان منصور ءُ منیر مومن ءَ مبارک قاضی ءِ شعری ازم ءُ آئی ءِ زند ءِ پہناتانی سرا چمشانک داتہ۔ سفیان منصور ءَ وتی گشتانک ءِ تہا گوشتگ کہ مبارک قاضی ءِ شعری ازم ہمینچو شاہگان انت کہ آئی ءِ شاعری ءِ ہمک بند ءِ سرا سرجمیں تامرے جوڑ بوت کن۔ مراگش ءِ تہا کتاب، آرٹ ءُ عکسانی اسٹال ہوں جنگ بوتگاں کہ اودا نودربراں مزنیں رنگے ءَ کتاب بہا زرتگ۔ کہ پسنی جند، لکھنؤ گوشگ بی نا، لکھنؤ مطلب کہ اے واسطہ گوشگ بی کہ آئی توکا لبزانک استیں، آرٹ استیں، اے چیز استیں۔ مطلب ما ادا گیشتر اسٹوڈنٹاں رجحان گوں لبزانک ءَ، مطلب مبارک قاضی وڑیں ہستیانی کتاباں چارا گیشتر، مطلب ادب ءِ نیمگا گیشتر ترجیح دئیگا آں۔ سک والانی ہم منت وار کہ آیاں مارا ادا جاگہ داتا۔ او ما اے پروگرام گندگا ایں کہ اولی رندے اے کنگ انت، باز شریں اندازے اشانی اولی رندے بیگا انت، او ظاہر ہے کہ ایشی توکا کمو گیشی بیت، مردم دلا مکن انت کہ پرچہ اشانی اولی رندے نوجوانیں بچکاں شر، انشاءاللہ شر بیت۔ او باقی دیوان کہ مرچی شہ مبارک قاضی صاحب نام برجم داشتا، مبارک قاضی صاحب ءَ دنیا زان و ہچ وڑے تعارف ءِ محتاج نہ ایں، بلے منی خاصیں کلو پہ اے دیوان ءَ، پہ بلوچ مہلوک ءَ، پہ منی چاروکاں کہ اے نیوز چینل ءِ تھرو ءَ چہ مارا گندگاں، آنی گوں یکینے کہ اگر مارا مبارک قاضی دوست بی تو آئی ءِ فکر ءَ ما پالو بکناں، آئی ءَ گوشتا چے، آئی ءَ بلوچی ءِ بارہ ءَ چے گوشتا، بلوچستان ءِ بارہ ءَ چے گوشتا، بلوچ قوم ءِ بارہ ءَ چے گوشتا، بلوچ سرڈگار ءِ بارہ ءَ چے گوشتا، اگاں ما آئی ءِ پنتاں فالو بکناں تو حقی معنی ءَ ما قاضی ءَ زندگ داشت کناں۔ مبارک قاضی ءِ نام ءَ برجم داشتگیں مراگش ءِ تہا تربت، گوادر، اورماڑہ ءُ آ دگہ جاہاں چہ مزنیں رنگے ءَ مہلوک ءُ نودربر ءُ زالبول اتکگاں مراگش ءَ ہوار بوتگاں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔